جاوید بھائی جو ککا طبیعت پو سخسق والا برمو ناچ چیز سنائی بھی ہمیں دا جو ضرور گانات پو ذرا جو با احسان اللہ فق پسی خلوص نگان سے برسوی برمو ناچ چی جو خدائی می پنایم بو محمد مصطفی می الستو بجقلانا رسول مجتبی زی خدائی می پنایم بو محمد مصطفی می ابو بکر عمر عثمان حیدر ان یری روسکن ابو بکر عمر عثمان حیدر ان یری روسکن یری لشکر پویستورو گو پیش قبون قرآنی خدائی می پنایم بو محمد مصطفی می شفاعت بیک زیر نیاسن گناہگار کن لیاسن کم شفاعت بیک زیر نیاسن گناہگار کن لیاسن کم گناہگار کن لیاسن کم اجازت تھوپ سے ناشاست محمد سجدہ شکرین خدائی می پنایم بو محمد مصطفی می چھمی چھل پر تنگن سجدی صدائے امتی عرب صدائے امتی عرب بوگق سے غوغد نمبو اے محشر پولسان سجدی خدائی می پنایم بو محمد مصطفی می خدا سیا لشز دے گری فق پورنی من پو یری فق پورنی من پو میرن لیکن یری امت پو میں نبیوں سے مد پاسی خدائی می پنایم بو محمد مصطفی می نیا لساقیے کو سر پویا ان یا رسول اللہ محمد رسول اللہ محمد رسول اللہ یری لقلا رگشاخ مونگ اسکلا کو سری چیرزی خدائی می پنایم بو محمد مصطفی می رسول رحمت للعالمین کا درود توشی رسول رحمت للعالمین کا درود توشی خدا نا حاملان عرش لمحسن
محسن یا دروتامی خدای می پونایم بو محمد مصطفی می الستو بچقلانا رسول مجتبی زی رسول مجتبی زی دی برمو کلام کو برہن پوری حضرت مولانا احسان اللہ محسن اور زروی سعادت حاصل بن جناب جاوید موسیٰ پیشکش ابن موسیٰ اسلامک اسٹوڈیو برا خبرو بلتستان.